بسم الله الرحمن الرحيم. شاباش مقام میرے شیر اللہ زندگی رکھائے اکبر کمبھار حمید پٹ شاباش پہنچو میرے شیر پہنچو تہر شبان سیال پہنچ شبان ابراہیم خان شبان کو میل شبان کو شبان تو آمدہ کیوں نہیں تو پیرک پہنچ تیر ایت آمدہ پہ تو نہیں آ تیر پہنچ یا تیر پہنچے بیر لادہ پہ گھار مل مجھلے شاباش سارے قابل عزت قابل احترام سارے مار جویل کلاس را ڈپٹی ڈائریکٹر ملتان سونو کو ویلکم دیں دل دیا تا گرائیاں نال اللہ انہیں دی زندگی رکھے سید پیر شفقت شاہ بخاری صاحب سونو کو ویلکم دیں اور سارے ہر دل دی آواز ہر دل دی دھڑکن سارا سید پیر اذن شاہ بخاری آمن آل وقت دے ایم پی اے سونو کو ویلکم دیں پی پی 269 سونو کو ویلکم دیں اللہ انہیں دی زندگی رکھے اللہ بہت دے شاباش تیر پہنچ تیر پہنچ شاباش شاباش ماشاءاللہ سارے حاجی زبیر پچار حاجی امیر نواز میترا عامر سرکانی اساں کو ویلکم دے اللہ زندگی رکھے ملک ظفر ایسر اساں ویلکم دے ملک ظفر ایسر کو ڈاکٹر ناصر تینوں مبارک ہوں بابا اللہ تیری زندگی رکھے شاباش شاباش شیر دے بچے شاباش نعرہ تکبیر نعرہ رسالت سجاد اٹھے کر کے نعرہ جیوے تیر پہلوان برادر عطا پہلوان شاباش سجاد خان کھوسا شاباش شاباش اے ہی ہاں شاباش شاباش اجاز خادی در میلا نہ بھولے تریت اکتری تاریخ ہیڈ چننا رالے تنا بھلے شاباش شاباش تاری لاریو تاری لاریو شاباش
شاباش شاباش شاباش ومايكا مايكا سيدي تاني ريمك وهلالي طار فلالي طار فلالي زوردار شاباش شاباش جيمان شير ده بچه جيمان شير ده بچه امان امان چاساندی پئیے چاساندی پئیے شاباش مقام میرے ممبر سے اللہ زندگی رکھے میرا بھرا عمران خان دستی اسوک ویلکم ادے عمران خان دستی نائک ارشد بھٹا حاجی ریاض بھٹا اور حسین خان بھٹا اسانو کو ویلکم ادے اور عمران خان دستی اکبر کمبار بھی کچھ بھی چاس دین دی پئی ہے امان اللہ تیری زندگی رکھے شاباش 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 امان امان بدری توبہ واہ بدری توبہ بدا کام کیتا کمبار بدا کام کیتا منوخا بدا کام کیتا سی اللہ تیری زندگی رکھے شاباش سارے قابل عزت قابل احترام سارے آمن والے وقت دے ایم پی اے سید پیر عزت شاہ بخاری پی پی 269 امیدوار انشاءاللہ غریباں دا ہمدرد تے غریباں دی دعا دے نال انشاءاللہ شاباش شاباش اللہ زندگی رکھے